توی ایران کشته میشن برای آزادی. Nesîbe Şemsî aktîvîsta Îranî bi meqesa destê xwe li pêş Konsolxaneya Îranê ya li Stenbolê porê xwe jê dike û di şexsa Jîna Emînî ya keça Kurd de ku li Tehranê bi hinceta beşek porê wê xuya dikir ji aliyê polêsan ve hate desteserkirin û kuştin, balê dikêşîne ser zextên keç û jinên li welatê xwe û bangeke wiha dike, Eger ew porên me ji bo azadiya me bibin asteng, em ê jê bikin. به نشونه اعتراض چون مهسا امینی به خاطر موهاش. بە کوشتنی مەهسا ئەمینی خەڵک لە ئێران دەنگیان بەرز کردەوە، خەریکن بەرگری دەکەن لە بەرامبەر هێزی تاریکیدا و تۆڵەی خوێنی مەهساکان لە کۆماری ئیسلامی دیکتاتۆر وەردەگرنەوە بە نیشانەی ناڕازیبوون چون مەهسا ئەمینی لەبەر دەرکەوتنی پرچی کوژرا، کچەکانمان لە ئێران سەرکۆنە دەکرێن لەبەر پرچیان زیندان دەکرێن، هاوڕێکانی من 12 ساڵ زیندان دەکرێن لە ئێراندا، سەرکوت دەکرێن، 40 ساڵ غەدر لە ژنان و کچانی ئێران دەکرێت، بەسە بەس. رهایی جامعه‌مونه. Wekî Nesîbe gelek jinên ji Îran û Tirkiyeyê bi mebesta şermezarkirina kuştina Jîna Emînî ya ji Rojhilatê Kurdistanê bi dirûşmayên Kurdî, Tirkî û Farisî yên li ser dijî rejîma Îranê li pêş Konsolxaneya Îranê ya li Stenbolê kom bûn û banga azadiyê kirin. من خودم 9 سال پیش وقتی ایران بودم توسط پلیس اخلاق دستگیر شدم. 5 ساعت منو توی اتاق نگه داشتن و بدترین حرفایی که فکرتون بکنی به من زدن، به خانواده من زدن، به من گفتن خانواده نداری، پدر مادر نداری که اینجوری راه میری. اما من حجابم هیچ مشکلی نداشت. من بدن منه، انتخاب منه، من دوست ندارم تو انتخاب من کسی دخالت. مهسا امینی دختر سرزمین من توسط گشت ارشاد کشته شده. کل ایران داغدار هستیم، تسلیت میگیم به خانواده‌شون و از صمیم قلبمون باهاشون همدردی میکنیم. او دختر همه ماست. آزادی! آزادی! Di çalakiyê de ku ji aliyê saziya sivîl a bi navê Jin bi hev re bihêzin hate lidarxistin, ji partiyên cuda yên aliyê opozisyonê jî gelek kes ji bo şermezarkirina kuştina Jîna Emînî amade bûn. Ercan Dağ, Kurdistan 24, Stenbol.